قەبڵ ئەز یە کە ساڵ تاویل بوو، ئەو سفرە چنین، چوار دانە قەن وە ئەنوان چوار ستوین ئاسمان نانە هەر چوار گوشەی سفرەگە. بعد یە کاسەی گەورا ئاو نان، یە ئاینەی گەورا نان، دو دانە خا، یە دانە کوڕیا، یە دانە خام نانە بانێ. هەر ساعەتێ کە ساڵ تاویل بیاتا، دانەی بویچکترین مناڵ وەتن ئیجو بچەرخنەی نشانێ دان. وە خاتر یە کە بزانن ئی ساڵە ساڵ خوبێگە یا ساڵ بەدێگە. ئەگەر زیاد خڕ بخواردا خاس بی. هەر کەسێ گەورا و بویچک سەر ئەو سفرە بیاتا، گەورەی ئەو ماڵە، پیاو بیاتا پیاو، ژن بیاتا ژن، عیدی دادە ئەو کەسەیلێ کە لە دەور سفرە بی. ئەو زەمانە وەختێ ئاگر کریاوە، مناڵەیل چەپ کوتان و هەڵپەڕێ کردن و وە چواردەوری ئەڕەخسین وەتن: ئاگر نەوروز کریاوە، بۆتک دشمەن بڕیاوە. مناڵەیل هاتن دەر ئی ماڵەیلە جەمەو بین، مناڵە مەهەل گەردیان وتن: ئسا خوەی چەکوشێ، مەولا کوڕتان نەکوشێ. ئیمشەو ئەوەڵ وەهارە، خێر وەی ماڵە بوارە، لەی فەسڵە کشت کارە. گشتی ئەڕا عید دیدەنی و ئەڕا عیدی داین گشتی خوەیان ئامادە کردن. بعد ئەڕا دوێتەیل بویچک دەزوینک بی، کلکوانە بی، لەچک، کڵاو لەچک بی، دەسماڵ بی. ئەڕا ئی ژنەیل گەورە مشکی، پویشن، ئی چشتەیلە عیدی بی. شەوەیل عید، یا ئەلان کە لە ناو شار ڕەسمە، ئەو زەمانە قەدیمە پەڵاو بی. هەمی برنجێ کە ئەلان خوەمان ئاو کەش کەیم و ئەنا ڕشتە پەڵاو درست کردن یا کشمش پەڵاو درست کردن، یا این کە واقعاً ئی خورش مرشتە نەوی. پەس سەر بڕین، گەورا ماڵ پەس سەر بڕی وە پێ وەتن گردک. گوشت نانە بان ئاوپەس، گردک نانە ژیر برنج، بانە مەجمە، قەزای شەو عید گردک و برنج بی. بازی رووژانەی جوانەیل یەنەو بازی بی، توپ داشتن، یە دانە گورز وە دەسیان وە بی، دو نەفەر، یەکی لەیلا یەکی لەولا دان لەی توپە، وە پێ وەتن گورزان یا توپان.